শিক্ষাবিদ তাদের মাদ্রাসার মুহাদ্দিস হযরত মাওলানা মুফতি ইব্রাহিম নাঈম। السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. أحمد الرحمن ذا الفضل عليه ربنا المعبود ذا العرش العلي. فيا رئيس هذه الحفلة، فيا أيها الحاضرون، أولا أهنئكم بتهنئة كاملة. إنكم لتعلمون سبب اجتماعنا هذا المكان. إخواني في الله، كلام واحد إن أرض فلسطين للمسلمين. لا يجوز ليهودي أن يدخل في أرض فلسطين بغير إذن المسلمين. كلام واحد، سبيلنا سبيلنا الجهاد، سبيلنا سبيلنا الجهاد، سبيلنا ودعوة واحد من هذه المنصة. إن غدا إن شاء الله في هذا البلد اجتماع كبير في الشعب، وأنتم تشاركون في ذلك الاجتماع. وهذا الاجتماع يسمون مجبر كوجا. إن شاء الله أنتم تجتمعون في تلك الحفلة. ونصر من الله وفتح قريب. السلام عليكم ورحمة الله. সংগ্রামী তৌহিদি জনতা, এই পর্যায়ে বক্তব্য রাখবেন বাংলার মাদানী আল্লামা নূর হোসেন কাসেমী রহমতুল্লাহি আলাইহির অন্যতম খলিফা হযরত মাওলানা নোমান কাসেমী, নায়ে মুহতামিম তাদের মাদ্রাসা। السلام عليكم ورحمة الله وبركاته. قال رسول الله صلى الله عليه وسلم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. উপস্থিত সম্মানিত মুসলিয়ান কেরাম ও মুসলিম জনতা, আমি সারা বিশ্বের মুসলিম